اے بھئی ہݨ حضرات دے سامݨے ذاکر اہل بیت ناظم عباس بلوچ صاحب پڑھدے پئن۔ انہاں دے بعد ذاکر اہل بیت سید محمد علی شاہ نقوی صاحب، انہاں دے بعد ذاکر اہل بیت منور عباس سیال صاحب۔ صلوات بآواز بلند۔ شاباش ناظم، شاباش، شاباش، شاباش۔ کریم رحیم اللہ میݙے بھرا دی صف عزا وچھائی، 12واں شہنشاہ اپݨے دربار اچ منظور تے مقبول فرماوے۔ جیڑھے عزادار ٹر آئے ہو، لجپال کریم اللہ تہاکوں کہیں دا محتاج نہ کرے۔ میں 2، 3 منٹ دی حاضری ݙینا، ہک بین تے ہک مصرع۔ بھائیاں کول معافی منگ کے، ذرا اے مائیک دا آواز کھول، سمجھ کشے دی نہیں آندی۔ بآواز بلند تر صلوات۔ بابا پیر نظر شاہ صاحب، لالا وݙا، بآواز بلند تر صلوات۔ اے جیندا مولا میں ہاں، اوندا علی مولا، جیندا مولا میں ہاں۔ ایں مجلس دے اساں بانی ہیں۔ کریم رحیم اللہ سارے بھرا کوں وسیع توں وسیع رزق عطا فرماوے۔ جیندا مولا میں ہاں، اوندا علی مولا، جیندا مولا میں ہاں۔ احمد، احمد، احمد میدان وچ نبی فرمایا، جیندا مولا میں ہاں، اوندا علی مولا، جیندا مولا میں ہاں۔ نعرۂ حیدری۔ منبر پلاڑاں والا نبی بݨوایا، نپ کے علی دا بازو امت ݙکھایا۔ او بعد میݙے، بعد میݙے، بعد میݙے پڳ میݙی دا پاوݨا نی رولا، جیندا مولا میں ہاں۔ اے غازی آہدے میݙی لاج نہ چا، میں اکبر نہیں۔ جیڑھے رووݨ دی نیت تے ٻیٹھے ہو، غازی آہدے میݙی لاج نہ چا، میں اکبر نہیں۔ جی آکھاں دھیاں دے پردے ہونی، غازی آہدے میݙی لاج نہ چا، میں اکبر نہیں۔ جی بابا، تیرے بابے دے مالک درجات بلند فرماوے، پھر امن جوڑ سلامت ہونی۔ غازی آہدے میݙی لاج نہ چا، میں اکبر نہیں۔ تے عباس نے رو فرمایا، غازی آہدے میں ݙیہدا ریہاں، تساں ٹیک کے تلیاں ٻہوں اوکھا کفارہ اٹھایا۔ تیݙے ڳل وچ اکبر نبی پایا، ہاوی پتر جو ساتھ نبھایا۔ غازی آہدے میݙی ہے مجبوری، او میݙے بازو کوئی نہیں تھک پیا، او ݙکھیا۔